ہائے وے، اتنا گرمی ہے تاں حد کوں بے حد، ساکوں پسینے چھٹے پئے، کیویں دھاندی ٻیٹھا ہوں۔ اولاد خود آکھݨ نہیں منیندی۔ آ وے وسایا، ٻاہر نکل آ۔ خیر، پیتی تے نہیں وتا دھندورا؟ ساݙا نندرا پورا کائنی۔ گھٹ پیتا کر، نندرا پورا کائنی۔ ساݙا نندرا پورا تھیا رہسن۔ ساکوں تاں رات دی نندر نہیں آندی۔ توں تاں ݙینہہ دا سمدی، ساکوں رات دی نندر نہیں آندی۔ تیکوں اے پتہ ہے؟ توں تاں 5 منٹ بعد کم توں کم، کم توں کم، سمݨ ݙیسیں تاں۔ لکھ لعنت ای، لکھ لعنت ای۔ سویلے دا تاں ستا پئیں۔ سمݨ ݙیسیں تاں۔ میݙا اے پتہ کتنا قرضہ ݙیوݨے؟ 5 لکھ ݙیوݨے۔ سمݨ ݙیسیں، نندرا تاں میݙے حرام تھیا رہسن۔ بندہ ہک ڈھیٹھ ہے، توں پورے گھر کوں ڈھیٹھ بݨائی ودی۔ جیڑھا او کاٹن دا سوٹ گھن ݙتی نا، ہاں، ہاں۔ دکاندار او چولا چیک کیتا سی تے سلوار انوں ٹنگی کھڑی سی۔ کیا؟ ہاں۔ اچھا، اچھا۔ شکر ہے، پیو دی عزت بچ ڳئی ہے، اے وݙی ڳالھ ہے۔ پتر تے میں بے عزتے ہوندے۔ پیو دی عزت وݙی ڳالھ ہے۔ پتر دی بے عزتی نا کوئی مسئلہ کائنی۔ توں پیسے تے مشکی کیوں بلائی بڑی؟ توں اپݨی ڳالھ کر۔ نامرادا، تیکوں تاں پتہ ہے مکان بارے بݨاوݨا ہے، شادی کرݨے، میں کیڑھا آپ چا تے ویساں۔ میں تہاݙے واسطے مشکی بلائی ٻیٹھاں۔ ہک ڈھیٹھ نہ توں ساکوں، میݙے بھرا کوں یکیوں بے عزت کروائی کھڑے، یکے کنوں۔ اے پتہ، اے ساݙے پیدائش دی، میں ڈھیٹھ ہاں، تساں ڈھیٹھ ہو۔ کہیں نہیں ہو، سیک سیلاب جو تھیا، اولاد دو آ۔ اچھا، ٻئی سب چھوڑ، ہݨ توں سبزی گھن آ۔ سبزی گھنݨ میں نہیں ویندا۔ دکاندار اے میݙا ستݨ چولا لہا گھنسی۔ لہا گھنسی تاں کوئی مسئلہ نہیں، میں تاں بچ ویساں عزت دی۔ تیکوں آہدا پیاں توں سبزی گھن آ، 1 کلو گھیو تھی ڳیا، 1 کلو آٹا تھی ڳیا، 1 کلو آلو تے ہک پا کھیر دا۔ او کھیر کہیں ویلے گھن تے ہووے، توں اپݨی اماں کوں آکھیں، ہیں کھیر دا قلفے بݨاوݨے، ہیں کھیر دی لسی بݨاوݨے، ہیں کھیر دا چاہ بݨاوݨے، مہمان کوں چاہ پلاوݨے۔ کیڑھا ٻیا کھیر بچے، او ٻلے کوں سٹائے، او ٻلا پیسی دعا کریسی۔ ٹھیک ہے، ہݨ توں اٹھی پو، ونڄݨ والی کر۔ شام تھیندی پئی، سجھ دا نہ مل ڳن سویلے دیاں۔ ٻال بکھ مردن۔ اتنی سامان کیویں چاسن؟ کہیں کھوتا ریڑھی ٻدھی کھڑے اپݨا۔ او تے کھوتا ریڑھی توں ہی، کہ رحمت کوں 10 کلو، کئی لکھیں دا سامان چویندا پئے۔ ایہ تے ترے چار آئٹم نہیں چودے۔ اتنی جیڑھے آئٹم ہیں، میݙے 10 جو لائی نہیں چودے۔ ویندی کائیں؟ ویندا، ویندا۔ ونڄ، ونڄ۔ بھلا اڳوں والے دو، پیو دا اڳوں۔ ایہ تربیت ہے کا؟ جلدی ونڄ۔ جیڑھا ابا سئیں لاݨے ݙیوݨے، ابے سئیں کوں جو ویچݨا، ولا ہی لاݨے نہیں لاندے۔ اللہ سئیں، اڄ توں پاتی دے رکھواویں، ایہ ہک سوٹ بچا ودے، دکاندار یک چھل گھدے۔ نامرادا، تیکوں کتی دفعہ آکھیم ادھار نہ ݙتا کر، ہݨ کتی دفعہ چھوہراں کوں بھیڄے سے، کہیں نہیں ݙتا پیسے۔ اڄ ڄل تے ہنیں دے گھر ونڄݨے پیا، ٻاہروں نہیں سݙݨا، نہ الاوݨے۔ بھئی ٻیٹھ تے یا کائنی ٻیٹھا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے تیکوں میں کتی دفعہ آکھیم نامرادا، جے میں ٻیٹھا نہ کائنی آندے۔ ٹھیک ہے۔ میکوں ݙانگ ماری کھڑے ہو جے توں ٻیٹھا آندے۔ او سئیں بھتریجے خاں۔ ہاں چاچا سئیں کیا ضرورت ہے؟ چار دی دھی چل، پر اساں پیسے نہیں ݙیوݨا ہوندے۔ نہ اساں بھن ݙیسی ٻئے جیڑھا ݙتو دا کئی ادھار۔ ٹھیک ہے۔ ذلیل خوار تھئے ودوں، ذلیل کیویں؟ اے کیا مصیبت آ ڳئن؟ لکی بابا! ابا سئیں! ہاں، کیا ہے؟ آ ڳئے نی۔ کون؟ لاݨے والے۔ او گھر کوڑا دیوا۔ میں کون ویندا؟ کیوں؟ سر تے اُتے آ ڳئے نی۔ ڄل اوئے، ڄل، ڄل۔ میں کہندا کوڑا دیوا گئی۔ اے کھول نامرادا، ذلیل تھی، پیو دی بے عزتی کرویندی وی۔ کھول اوئے۔ نامرادا، اڄ تیرا دروازے کوں ہتھ نہ لڳے پیا، دروازہ کھولی تے ڄلݨے پیا۔ ڄلݨے پیا۔ ہاں۔ ݙیکھ وے نامراد، اساں ٻاہروں مردوں، اتھاں تے بھنبھڑ بھوں اندھاریاں راتیاں۔ لیکن چپ کیتی ڄلیں، میں دروازہ کھڑکاویں، مطلب اندروں ہوون کوٹھے دے۔ ٻاہروں آپے نکل سڳدے۔ ڈھکے پئے ہوندے۔ ہاں، اے تاں بھلائیں سچی سچ آ ڳیا، ٹکرے تے دید ہنے دی نہ پوے میں تو بھلائیں دی۔ کوئی لکدے پئے اوئے۔ ہاں وے، کݙے ڳئن؟ کوئی پتہ نہیں۔ اے وے، او گھر وچ کوئی ہے؟ اندر تے کہیں نہیں۔ وے کوئی ہے اندروں؟ جواب نہیں ݙیندے۔ ٻڈ مرن، کݙے نکل ڳئن؟ توبہ وے، توبہ۔ پروں بلٹی کراوݨی ہے، پروں مال بھیڄݨے نے، دکان تے ہک پھکی کائنی بچی پئی۔ ݙیکھ تے یکے ݙر ڳئن، بھڄ ڳئن۔ توبہ، کیا تھیسی؟ وے بھائی، وے بھائی، دھارو، اے تے بھلا خود اتے ٻہہ ڳئن، اے تے ڳاٹے لڳ ڳئن، اے ویندے نہ، ایویں نہیں، کیویں نہیں، اپݨا گھر ہووے، خود ٻہہ ڳئن، ڈھہہ ڳئن اتھائیں۔ پر اللہ سائیں نے کوئی جلدی بھیڄ تے میں ٻاہر نکلاں، گرمی کنوں خود مردا اڄ، اڄ میں نہیں بچدا۔ ہاں، گرمی ہے زیادہ۔ ہݨ ڄل تے ٻاہروں کھڑدوں، ݙیہدوں، کتھاؤں نہ کتھاؤں آخر گھر آوݨا تے ہی نے۔ آوݨا تے ہی نے۔ اڄ انہیں کوں چھڈی نہیں رہوݨی، اڄ گھن تے ونڄݨے پیسے، بھلے کجھ ہی تھی ونڄے۔ ہاں، ہاں۔ اوئے ݙیکھ، اوئے بھیݙے لیلے دا کم ݙیکھ، اوئے گرمی ہے، اوئے ݙورواں، اوئے ݙورواں۔ ہاں۔ پیسے کیوں نہیں ݙتا؟ روزہ دی اڄ آݨا تھا، کل آݨے سا، ہیں؟ اڄ دی ڳالھ پکا آیا شاہ۔